نزلوا حیث امرت جہد رکابی، وضیفک حیث قلت من البلاد۔ یا رب الحسین بحق الحسین، اشف صدر الحسین بظہور الحجۃ۔ یا مولتی یا فاطمۃ اغیثینی، یا مولتی یا زینب اغیثینی۔ اللہم انصرنا بحق حسین علیہ السلام، سہلا یا فضل یا عزیز۔ جیندا جیندا دل کرے نام حسین تے صلوات پڑھے۔ بابا جتنا ذہن اچ حسین بلند ہے، اتنی ہی بلند صلوات سݨا۔ اپݨے ٹرائے دی قبولیت واسطے وی بلند صلوات۔ 12ویں سرکار دے ظہور واسطے وی ہر زبان تے صلوات ضروری ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ جئیں جئیں بندے کوں نام علی پیارا لڳدے، نعرہ پیارا سݨیسی، حیدری۔ پریشان نہیں ہووݨا، بڑے اطمینان نال ٻہہ کے انسانیت دے محسن دا ذکر سݨ۔ میں حسین دے منبر تے کھڑ کے وعدہ پیا کرینا، اتھاں بندے پریشان ہو کے آندن تے حسین اتھائیں مطمئن کر چھوڑیندے۔ جو تہاݙا توجہ یا موڈ مزاج حاضر ہووے تاں ہک رباعی سݨا ݙیواں۔ جیڑھے رباعی سݨنا چاہندے ہو، صلوات دی ذرا چوکھی کر تے پڑھو جا۔ قرآن دا مزاج، طبیعت حسین دی۔ جئیں بندے کوں اللہ سوہݨی سوہݨی زبان ݙتی ہے، سوہݨے سوہݨے ہتھ ݙتن، ذکر حسین اچ ٻولݨ عبادت سمجھدے، اوں بندے دی توجہ چاہساں۔ قرآن دا مزاج، طبیعت حسین دی، منشا ہے کبریا ہے مشیت حسین دی۔ راہب کوں ملے پتر صدقہ حسین دا، تقدیر ڄاݨ گھندی ہے نیت حسین دی۔ نعرۂ حیدری۔ بہت مہربانی۔ سائیں دی آمد تے بلند تر صلوات۔ اڄ کمال کر۔ صلوات بلند آواز نال۔ بہت مہربانی، بہت سوہݨا پئے سݨدے ہو۔ دل آہدے ہک ہور رباعی سݨا ݙیواں۔ حسین ودھ یا نماز آلا، ہک فیصلہ ہک ݙینہوار ہویا۔ حسین ودھ یا نماز آلا، اے فیصلہ ہک ݙینہوار ہویا۔ اوں ݙینہہ کوں جو مصروف نماز اچ رسول پروردگار ہویا۔ نبی ہا سجدے دے وچ، ورود حسین صاحب وقار ہویا۔ نبی دی کنڈ تے رسالت دا لال پرور سوار ہویا۔ نبی سجدے توں سر نہیں چیندا، توجہ مرکوز راز تے ہے۔ اس ٹائم حسین تے نہیں نماز واجب، حسین واجب نماز تے ہے۔ نعرۂ حیدری۔ دل آہدے ہک ہور رباعی سݨا ݙیواں۔ بمعہ صحابہ نبی سجود اچ۔ بمعہ صحابہ نبی سجود اچ، حسین کنڈ تے سوار بیٹھے۔ توجہ کریں میرے پاسے۔ بمعہ صحابہ نبی سجود اچ، حسین کنڈ تے سوار بیٹھے۔ نماز بھن بھن صحابی ݙیہدن، حسین پکڑی مہار بیٹھے۔ نماز بھن بھن صحابی ݙیہدن، حسین پکڑی مہار بیٹھے۔ اے سر اٹھیندن تے پھر جھکیندن، وکیل وحدت وقار بیٹھے۔ وے دعا دی مقبولیت دا ضامن، ثنا دا پروردگار بیٹھے۔ نعرۂ حیدری۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ للہ الذی نور قلوبنا بمحبت الحسین۔ صلوات۔ بشارہ صدورنا بمعرفت الحسین۔ سوہݨے نام تے بلند صلوات۔ سفراں دی تھکی، قبلہ شام غریباں دی لٹی، بھراواں دی موت دی مکی۔ اللہ آباد رکھی، دھیاں دے پردے سلامت ہونی، غم حسین دے دنیا دا کوئی غم نہ ݙیکھے۔ میں لفظ پیا آہداں، سفراں دی تھکی، شام غریباں دی لٹی، بھراواں دی موت دی مکی، 36 شہراں دی رلی، علی دی دھی شام دی قید نبھا تے وطن تے ول آئی۔ بند او سݨاواں جیڑھے بند تے حسین دی ٻڈھڑی بھیݨ دی مہر لڳی ہوئی ہے۔ ݙیہداں کیڑھی نصیب آلی اکھ تے حسین دے بھیݨ دے مصائب دی مہر لڳدی ہے۔ میں پیا آہداں عمران دی پوتری نوں جعفر دی، ولی وطن تے نسل مکا تے۔ او ہائی بھیݨ 18 بھائیاں دی، ولی پیکا ماݨ مکا۔ جݙاں اڄڑے گھر وچ آن کھڑی اے، آکھے صغریٰ کوں ڳل لا تے۔ او تیݙا عابد ویر بچا آئیاں، آئیاں اپݨے ویر کہا۔ مکاݨیاں 1.75 سال دے بعد علی دی دھی وطن تے ول آئی ڳئی۔ آہدی اے سجاد نانے دے روضے تے ڄل، نانے کوں تکمیل دی سند ݙکھیساں۔ او مکاݨیاں غیرت دا پروردگار سجاد پھپھیاں تے ماواں کوں نال لا کے نانے دی مزار تے آ ٻیٹھے۔ علی دی دھی نانے دی مزار کوں ڳل نال لا کے آہدی اے، اٹھی ݙیکھ نانا، زینب جیندی ول آئی ڳئی۔ نانا تیݙا دین بچ ڳئے، میݙے بھرا مارے ڳئے، پتر مارے ڳئے۔ نبیاں دا سلطان ضریح دے ٻاہر آیا، اکھیں محمد دیاں وسدیاں پئین۔ زینب ٻچڑا شام دا حال سݨا، کیویں نبھدی رہی ہے؟ آہدی ہے، نانا اوکھی تے بھاویں سوکھی نبھ ڳئی ہے۔ اے سجاد ٻچڑا ہر پردہ دار ملی ہے، میکوں حسین دے سینے دا تعویذ کیوں نہیں ملا؟ سکینہ کیوں نہیں ملی؟ او مکاݨیاں غیرت دے سمندر کوں ٹھا ٹھائی ای۔ منہ تے ماتم کیتا ہے، سجاد نانے دی مزار تے جھݨائے۔ سجاد آہدا تیݙا دین بچیندیاں، او میݙی بھیݨ سکینہ ٹک شام شہر وچ پئی اے۔ او اکبر دی شادی دے زیور گھن نال قبر دے ڳئی۔ او آہدی ہئی میکوں تس کھا ڳئی اے، ایہا ڳالھ رویندی پئی اے۔ ہے ارمان نانا اوندی قسمت دا، ہک چولے وچ دفنئی۔